ልብ ያለው ሚስቱ ጋር ወይንም ፍቅረኛው ጋር ነው استهي لا احدث كله ተታ ከሌላ ወንድ ጋር ከተኛች ፍቅረኛዋን ወይንም ባሏ ሰላማት ፍትዋትን ኩራትና ቻናሌ ተከታተልት ቤተሰብ ከመይልኩም ለይኩም ታነን ሰላም ጽቡቅ ለለኹ ሰላምኩም ብዝሕስና ትርፍርፍ የለለይ ቤተሰብ ለኹም ላይክ ሰብስክራይብ ጋር ቤተሰብኩን ምትዋዕሁም ማይፈለን ኩራት ሓቲ ላይክ ሰብስክራይብ አጎርኩም አይዝ خبر ተናክተት ተዓልኩም አዚ ኤልመስግኒ ቀንየለይ ይኽብረለይ أجاش متأخم حاتيك عويلكم كعب سلام متأخم جزاخمي نور لي يعرف لي نايل ما أنت مدوي كم تماتوي كم ترس الرقمو بزعوالي لنا عليك سكينو كم تنايل منك على زكاة شوف الخوران تحاتات فلتيس أنا هتكم سيكون يو كد من دافلي لنا عليك سمالي لزكاة بدي لله أخب لكم نا أنا هتكم سيكون قوي عيخك جور الخير سوالف بي عديس ذات أذكر زنا تعرتي كوي نورس خنعي نعم مكردي تايزو قبلا أوه نعم ما هريا من كميك كم لا تعمل ما قالت اللي خروق قالت تعمل لي تريني نعم ما تعمل كطفاية خميرة ولا كطفاية خميرة ما إيش كتعمل لي كطفاية أخون تقرأون كم قرأ أي بستي واي تاتي حاجة شو إذا كنت حمسة شو كنت هو ده كيف قلت أنا هلي يزي حمسة شو هو تاجور ما نعيد تعمل خلاص زول لني ما نعيد مكر شيء ما نعيد تعمل خسري تعمل خزين عنري استهي لا أحدث كل كس أنا استيقظ أولو إيه دوني من تصيركم تقولن هاليدو من تصير كليدو من تصير إلك إذا قالي وين أدوني صبارة وين تنحمها أمسكوا إلي استغفر الله يتأيت قرن الليلة وي متصبق أي هذي نعم كجور الخير ما زرعوا تم خان كم زخماي أو سدت للخنا حواتي نافوقتنا بيسي كنا فوقت نايس الدراخ لكن يا سدتنا إجابير يحترلنا مسولدنا نحنك أول مسولدنا جزينا حلفوا لهم مساعدنا سلام يقولنا سدتنا قاعد يحترلنا كوران تخاتزلتي ሴት ልጅ ባሏን ተታ ከሌላ ወንድ ጋር ከተኛች ወይንም ፍቅረኛዋን ተታ ከሌላ ወንድ ጋር ከተኛች ፍቅረኛዋን ወይንም ባሏን ዞር ብላ ሁለተኛ አታይም ተመልሳ አትመጣ ወንድ ልጅ ግን ሚስቱን ወይንም ፍቅረኛውን ትቶ ከሌላ ሴት ጋር ቢተኛ ልብ ያለው ሚስቱ ጋር ወይንም ፍቅረኛው ጋር ነው ያ ወንድ ልጅ ለስሜቱ ታቃላችሁ ይሸነፋል ምናምን ነገርና ከተኛ ሴት ጋር ግን ያው ሪግሬት ያደርጋል ያችን ቀን ብቻ ነው የሚያስታውሳት እንጂ ወንድ ልጅ ቺት ቢያደርግም ሚስቱን ወይንም ፍቅረኛውን አይረሳም ተመልሶም የትም አይሄድም ልቡ ያለው እሷ ጋር ነው እንደዚህ የሚባል ነገር አለ ይሄ ነገር እውነት ነው ወይንስ ውሸት ነው ያ ማለት ሴት ልጅ አንዴ ቺት ካደረገች አትመለስም ወንድ ልጅ ግን ቺት ቢያደርግም የሆነ ሁኔታዎች ምናምን ከሚስቱ ወይንም ከፍቅረኛው ውጭ ወደ ውጭ የሚል ነው ይባላል እስኪ ይሄን ነገር ጋይስ የገባው ሰው ካለ በደንብ ያስረዳን እየተከራከርንበት ስለሆነ ነው አሁ እውነት ነው አንድ ሴት ልጅ ከሌላ ወንድ ከሄደች በቃ እውነት ነው አትመለስም ወስናለች ለመላየት ወስና ነው ሄደች እንጂ ሁለተኛ አትመለስም 4 ነጥብ ማለት ነው ያው ሓንቲ ጓን ሴቲ ካብ ሓዳራ ወይ ካብ ፍቅረኛ አኸይዳ መስካሊ ወዲ ርክብ እንድሕርዳ ፈፂማ ኮይና ወሲና እያ ምልምፍላይ ኦሬዲ ወሲና ርግጠኛ ኮይና እያ ትኸድላ ስለዚህ አትመለስም አንድ ሴት ልጅ ወስና ከሄደች ከሌላ ወንድ እንደዚህ አይነት ግንኙነት ከፈጽመት መለሳለች ቢዬ አላስብና አዎ ወሲና እያ አይትምለሲ ጓን ሴት ወሲና አይትምለሲ ልባልውንኮ لخم زينا حنت قان سيتي مسكالي ود نحدا كحدارا وجي انتي لاسي بواي وسينا يا ጨርሳ ወሲና አይትምለሲ የሌለው 4 ነጥብ ማለት ነው ስኻቱን ከሐሳብ ከነስኪ አው ኮመንት አምጣ አነ ብርጠኝነት ኮይና ከንጓል ነሴት መጣው ገይና ከሐሰተሉ አይትምለሲ የሌለው ማርያምን ናይ በሐቅ ማለት ነው ወሲና ወዲ አልምፍል ላይ አቂዳ ያኺዳ የሌለውና እንደዛ ነው አው ወስላ ነው ሄደችው አቅራ ነው
لابلنا أليكس ملس قلت له يا أليكس تفكرني يا تفوتين يا سلا تفكرني سلا تفوتيني لو تخودنا جري الله أفرسي عاد الله كبري كم دلاي خونية الملقتي أي محلالي فنينا أو زيل ترد أخو حنت قوان زيتي كأي مسمار كيلو على البال حق مهانينا بقلت أيوه بقى تفكرني أخد فوتين يا أخي سلازي باي أي خلكي باي أي تتشكلي باي تشكنكي أي توسني خميلي توسن هميلي تتشكل كبيديو دعمي تفكروا مخانا تفوتيو مخانا بزح يكرتا سلا لحفلو بزح نقر سلا لحفلو تلسي أي دخمة مالتي خوني دخمة أيو حنت معلت توسن يا حنت قال نسيت قاعد توسينا أي تملسي توسينا أي تملسي من هذا كمزي تفكروا تفوتيو نيرا كده خماتلو بزح جزي كرتا ختحلف تلا بزح نقر تشوفن تلا سلا فقري لا أوش تعللو نقرات سليلا متعرش على كده يدخم أيو سلازي لو جزاي كملس أي تخيل إني أبلع لي خد الله يكونيه سلازي لي لو جزا مئتاو كالي أتو كتكال الله لو جزا مئتاو كتكال الله أي مسمار كيلو الله نايقدن مالت بيتوكو بمنم أتأمر بخالي تدولي نجري لك بقلتي بفقر يلدليكا بقى بلي أخاك نبريكي لي تولو قوانتيتي أو أخوش بتشينتي سمع له إمو أو قلنا خبخانية بقى بعلو تقالاتي بخال سبركو مغنياتي حدث باخاك سدت باخ حماق كونكو أي تدلي نكركن ناقلك سنقاقراقن لو على الفقر التتحازي لو على لقي قد للبيت بتشحاسي ولي خوانسي لو على من قد التشود لو على من قد لسحات إيل مثلنا كبيديو لبو ملو مسبيت سلالو سلالي اللي مكز على سلالي اللي تقول لا سلالنا اللي سمعت قالاتو لو تقولو من ما يقولش اللي بخنياتو لبيت بتشحي تقول لا بقى بفقرها لبو يامس عيون يا راسي أو ساعات زيكو راسي واكوينيو بتراث راسي سلالو سلالي اللي تقول لا سلالي اللي سمع له من ما يردو الإساء بيتي خيتو قدو برقت إنه كو أفكارات كنت خليها أفكارتي أي تفكيري كو أي بهالي سب نجركن أي زحفتي من قد حازي أنا هو تلني أنا نورا لني سلازي من قد حازي كولا إلك بومبي أو ساعتي أو قلنا أخوانية مس أخوانية تيتردن أفكيرو يونا ولتنا هالوتي توسخ خالق فقري توسخ خالق حليو توسخي كاري نجرات يدري على سلازي لمتاي كم يراخ بتناتا حسابتو ناتو أكايد على البيت ون يقول على مخنياتو البيتي أو ساعات زي أو قلنا خن لني لسدتنا هيتخيل كالي أنت هيوتي كمرح هيوتي كستهاخل سلزي أو ساعات زي أنا تجاجي زلخو خلي فكر بعد حدار أفكر سللخو سلزي أنا حجل سلني جالسة نايب عليه هيوتكم منكر لني إلى ورث لهاليت أو ساعتي كنت جالسة يدلي كنت رح يدلي أو زوجت كنت دلي أوكي كيت سدت خلا يخلي منهم تجري ولي سدت بوصل لي هنا منسي سدت كون منسي حما نجر كون سلالي يدلي بحما كل على سلالي يدلي بقو حما كون سبل سلالي يدلي أوكي أي تسدت من قد صحات اللي خيلو خلي من قد يخون كورني السام خنياتو بقى بفقرنا بفقر بتشايت لينا ادحارت مليس جن حساب كل غيرك خمس مسيل يقال خلاص له خلايان اخت قدايانا زي تعوي شجر عوي نجر كوين له عبيتنا افليل ليكونه تعوي شجر اليكس مجمراون فقرينا فقر نجرات توريت لا كرح نيرو قساعه قد اسك حز خصبين وري حزون مليسن الخلتي اني الغدن لنا تعوي شجر قالوا له انا اليكسيو سلازي للي كتشكن اللوا كتوسن اللوا حزي لاو غزا مئتاو كتكال اللوا لاو غزا دحر مئتاو كالياتو اندحر تشكينا وساني ويكعا كبيد وساني افليطات تجن حدي وساني حزو مرجو حدا نجر كوينو لا حدا بوتا كملس الا تسوا يقبر سلازي توانا نجر ناو غوزو نخيملس ያው አባሪክን ይخلازي ፍሉጥ እዩ ላብ ገዛ መታው ካል ይخنا አባሪክን ላ ቤት ይخملስ زي ما مخنيታ ስለደልሎ ያው ልቡ ምስ ቤት ስለለሎ ምንም እንዚ ይሆነ በርግጥነት መታው ከተካለያ ጨኪና ከተወሰን ያ ንፈላለኽቱ ሎ ያ ያው ናብ ገዛ መታው ስለለኸላኽን ይሉ ላ ቤት ተሞሊሰ ኸዲ እዚ ምንም ሕተለሎ ይሆነ ነገር ግን ምንም ማረክ አይቻልም ኩራን ተኸታተልቲ ስለዚህ ናይ ለማዓንት መደብና ሊሊ ጨኪና ወሲና አይትጭክኒ አይትውስኒ ላዋላ ስለልኖራ ጨኪና ወሲና ላው ገዛም እታው ከሊአቶ ኢሉ ነይሩ እስካለ ሰዓት ሓቢርኩም እንታይ ስለልጠናኹም
ስለተበራታትዑኒ ኣዝየ ለመስግን የቀኒየለይ የኽብረለይ ብናይ ባዕለይ ፅቡቅ ስራሕ ተስካዕ ዝመፅእ ግን ባዕልና ብትዕግስቲ ተፀበይና ዋልኩ ባይ ባይ ቻው ሰናይ ቅንብር ክነኾነልኩም ይምነ